پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سرکار ءِ ہزانگ ءَ اے وھد ءَ 40 ءَ بگر داں 50 ارب کلدار ایر اِنت۔ ہما روچ ءَ مئے سرکار ہلاس بوتگ، اے زر ایر بوتگ اَنت۔ دیمروئی کار ءُ پگارانی واستہ باز زر است۔ مالی بحران دمان ءَ نئیت۔ گوادر ءِ تیاب ءِ لمب ءَ مزنیں کساس ءَ اسکول ءِ نصابی کتاب دست کپتگ اَنت۔ اے درستیں نصاب بلوچستان ٹیکسٹ بورڈ ءِ نوکیں کتاباں گونیان کنگ ءُ تیاب ءَ چگل دیگ بوتگ ءُ مہلوک ءَ لوٹ کتگ کہ اے کارمرز نہ کتگیں کتابانی تیاب ءَ چگل دیگ ءِ بابت ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ ہلاپ ءَ ایل این جی ریفرنس ءِ گوشدارگ۔ نیب ءِ سیمی ترمیمی آرڈیننس ءِ گیزٹڈ کاپی آمدگس ءَ جم۔ شاہد خاقان عباسی ءَ ہوار دگہ ملزم آمدگس ءَ پیش۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ چیئرمین نیب ءِ سرا کیس کنیں ءُ آئی ءَ جست کنیں کہ 6.537 ارب کلدار کجا شتگ اَنت۔ سرکار ءَ چہ نیب ءَ 6 ارب کلدار رستگ۔ استیں نیب چیئرمین ءِ 4 سال ءِ مدت ءَ سرکار ءَ 4.1 ارب کلدار رستگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی برادری ءِ اخلاقی ذمہ واری اِنت کہ آ افغانستان ءِ مہلوک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ وتی کرد ءَ ادا بہ کنت۔ پاکستان افغانستان ءَ ہمک وڑیں ریلیف دئیگ ءَ تیار اِنت۔ ما افغانستان ءِ انسانی بحران ءِ بابت ءَ باز بر ءَ گپ جتگ، نوں ڈبلیو ایف پی ءِ سروک ءَ ہم الرٹ جاری کتگ۔ کرونا وائرس ءِ کیسانی کچ 1 درسدی ءَ ہم کم ریکارڈ کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 دگہ مردم بیران۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28558 ءَ سر۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ تنیگت ءَ 1277560 مردم اثرمند۔ سپریم کورٹ ءَ ایریں درستیں برجاہیں منصوبہانی داں جون 2022 ءَ سرجم کنگ ءِ فرمان داتگ۔ آمدگس ءَ خیبر پختونخوا ءِ سرکار نوک جوڑ بوتگیں اسکولاں نودربر ءُ استادانی رپورٹ طلب کتگ ءُ کیس ءِ گوشدارگ داں دیم ءِ ماہ ءَ معطل داشتگ۔ چیف جسٹس گلزار احمد ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ مفکر اسلام، شاعر مشرق ڈاکٹر علامہ محمد اقبال ءِ مروچی 144می ودی بوہگ ءِ روچ۔ سرجمیں ملک ءَ 9 نومبر ءِ روچ ڈاکٹر علامہ اقبال ءَ خراج تحسین پیش کنگ ءِ واستہ یوم اقبال ءِ نام ءَ شرف ءُ احترام ءَ دارگ بیت۔ علامہ اقبال ءَ وتی شاعری ءَ چہ برصغیر ءِ مسلمانانی تہا قومی بیداری ءِ جذبگ ودی کتگ۔ اسلام آباد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 45 مردم ڈینگی وائرس ءِ گور ءَ جتگ۔ محکمہ جان سلامتی ءِ رد ءَ اسلام آباد ءَ 4167 مردم ڈینگی نادراہی ءِ آماچ۔ دبئی ءَ برجاہیں آئی سی سی ٹی20 ورلڈ کپ سپر 12 مرحلہ ءِ گڈی گوازی ءَ ہندوستان ءَ نمیبیا 9 وکٹ ءَ چہ پروش داتگ، بلے اے سوبمندی ءَ ابید ہم ہندوستان ءِ ٹیم ورلڈ کپ ءَ چہ ڈن ءَ بوتگ۔